يا سادتي، سادة هلي السابقون السابقون، فيما قبل الإسلام ولا ما بعد الإسلام؟ أسواق شرهة الروابع كل سوق له زبون. يا سادتي، سادة هلي السابقون السابقون، فيما قبل الإسلام ولا ما بعد الإسلام؟ يا أسواق شرهة الروابع كل سوق له زبون، وأهل الطموحات الكبار أهل الصروح السامية. الله بسط مترامية الأطراف قدم المرجفون، ولا تنوش المرجفون أطرافها المترامية. يلا دخيلك من طياشان العباد الغافلين، تشوف مكرمها ولا تدري عن ولا تثني على الإكرام. يا سلام يا خمسة زحول فالتغالب يجملون، أهل الفعول الكايدة وأهل الحمية الحامية، وأنا بناديهم بالأسماء والتغالب يسمعون. نثني على البناي ما نثني على الهدام. سلام يا خمسة زحول فالتغالب يجملون، أهل الفعول الكايدة وأهل الحمية الحامية، وأنا بناديهم بالأسماء والتغالب يسمعون. نثني على البناي ما نثني على الهدامية. يا ابن العطياني علي فالح نعرفك من تكون. يا ابن العطياني علي فالح نعرفك من تكون، وراك يمشي الجموع وتركز الأعلامية. 13 بيرق ورا دربك تداحم بالمتون، ما تحتها الا من سفر يندى وشلفن دامية. 13 بيرق ورا دربك تداحم بالمتون، ما تحتها الا من سفر يندى وشلفن دامية. ويا الشيخ اخو هيا العواجي كحل حمران العيون، يا الشيخ اخو هيا العواجي كحل حمران العيون، صيتك تناقله الرجال من اليمن للشام. يا الشيخ خالد، وخالد يا ترى لو قيل خالد من يكون؟ خالد ولد قطري سليل منافسة الحكام. يا الشيخ بن مدغم سعيد الأعمشي شرها الظنون، على رحابك تركز الشدة وهيجنة طامية. شيخ تمثل كالزرابي بالمديح بكل كون، اللي بوقفاتك ترش بهالسبودة الضامية. والشيخ ابن شلاح ضمن الأولون القالطون، اللي لمع برقة على رؤوس جبال الزامية، اللي بوقفاته فعوله لابته ما يجهلون، جيشه بفزعات التغالب أجل الدرهامية. ويا الشيخ علوش المصامد، ويا الشيخ علوش المصامد عون من يحتاج عون. الشيخ علوش المصامد يرجح المقدامية من روس ذرية كليب اللي يفضون الحصون. نفسر الواقع مو بنفسر الأحلام. والحب تنزيل من الله والولاء للصادقون، والحب تنزيل من الله والولاء للصادقون، والناس تنشي من جماعة لا دول متنامية. تم السلام اختام، والموضوع شيء اللي عيون، اللي بدون عيون لا يحمد ولا يلام. السلام عليكم ورحمة الله وبركاته. أنا أتقدم بهدية لأبو محمد خمس من البلوضح على قصيدة ذي وبيض الله وجهه. يستاهل وبيض الله وجهك يا أبو عايض، بيض الله وجهك. تفضل يا مرحبا ومسهلا. السلام عليكم ورحمة الله وبركاته، والسلام لشاعر أكرم بن جدلان. أتقدم له بفحل عفر سين ب200 في أم رقيبة، يستاهل ويبشر بالمزيد. السلام عليكم ورحمة الله وبركاته. أبو محمد، لك عندي 3 مجاهيم و2 مغاتير. يا أبو محمد، لك عندي أثاث بيتك من إلى. ما هو غريب من الطيب على أهل الطيب، تفعلون الطيب يا أهل يا أكلب، وابن جدلان يستاهل، ومن غير قصور في جميع شعراء الجزيرة العربية محسودين على شاعركم الجزل.